السلام علیکم۔ رفیق بلوچ ولا ہک دفعہ۔ ہک زمانے وچ ہک غزل نکھتا پیا ہئی سرائیکی دا، کملی نہ لا اکھیاں۔ سمجھ تے ڳئے ہوسو اڳے۔ میں ہوندا ہمی دبئی دے وچ، کیونکہ دبئی ٻہوں ایڈوانس کنٹری ہے، ٻہوں ترقی یافتہ ملک ہے، تے اوندے وچ روزگار وی ہوندا ہے۔ تے کوڑ تہاکوں نمی مریندا، میں سگریٹ ہی پیندا ہمی اوں ٹائم۔ اے ہݨ میری سٹوری تساں پوری سݨائے کہ تساں آکھو کوئی نشئی ڳالھ کریندا پئے۔ ٹھیک ہے، میں پیندا ہمی سگریٹ، مگر میں ہݨ چھوڑ ڳیا۔ میری ڳالھ پوری سݨائے تساں۔ سگریٹ میں پیندا ہمی کیڑھی، دبئی دے وچ معروف ہے، ہݨ جیڑھے دوست کھڑے ہن او وی سمجھ سڳدے ہن۔ ہک ہوندا ہئی تھری سٹار، وائٹ تے ریڈ، ٻیا ہوندا ہئی ٹریڈیشن وی سݙیندے ہن، تے او براؤن جیہاں گولڈن ڈبی وچ ہوندا ہئی۔ میں پیندا ہمی تھری سٹار، پیندا ہمی درمیانے ہی دے وچ، زیادہ ہی نہ، تھوڑا ہی نہ۔ تے ہک دفعہ میکوں لڳے ایویں میری جیڑھی چیسٹ ہے، چھاتی ہے، ایندے وچ تکلیف تھیندی پئی ہے۔ میں رات کوں سماں، فجر کوں جو اٹھاں، میکوں بہت زیادہ تکلیف تھیوݨ لڳ پئے۔ پہلے تو تھوڑا تھوڑا ہوندا ہئی، ولا میں ݙٹھے ہک ٹائم ایہو جیہاں آئے، میں جو شام کوں سمدا ہمی، فجر کوں اٹھدا ہمی، میں اٹھدے ہوئے ٻہوں میکوں تنگی تھیندی ہئی، میں اٹھی نہ سڳدا ہمی۔ ولا ݙوجھی ڳالھ اے، میں ساہ نہ گھن سڳدا ہمی۔ تھوڑا جیہاں 8، 10 قدم ٹردا ہمی یا تیز یا درکدا ہمی تھوڑا جیہاں یا تھوڑا جیہاں سخت کم آ ویندا تے میکوں ساہ چڑھ ویندا ہئی۔ ولا درد شروع تھی ویندا ہئی سینے دے وچ، تھئیں چھاتی دے وچ۔ پہلے پہلے جیڑھی ڳالھ تہاکوں میں کر ڳیا نا، ݙوہڑا سݨا کے، کملی نہ لا اکھیاں، ایندے متعلق ہے میری پوری سٹوری۔ تے اوں پچھے میکوں اتنا تنگ کر ݙتا اوں تکلیف، میں اتھاں ڈاکٹریں کوں وی ݙکھلایا ہئی، جیڑھا کہ اتھوں دا علاج ذرا مختلف ہے، او سارے سمجھ کنے دور ہے، مہنگا وی ہئی۔ ولا اساں لیبر طبقہ، مزدور لوک جیڑھے تھری سٹار پیندے ہاسے، کوئی اساں رچ رئیس تے نہ ہاسے، مزدور ہی ہاسے۔ تے ادا آخر کار مجبور تھی کے میکوں اوں تکلیف دبئی دے وچوں کڈھوائے سی۔ میں غیر قانونی مقیم ہمی دبئی دے وچ، میرے کولوں ویزا وغیرہ نہ ہوندا ہئی۔ میں ونڄ کے گرفتاری ݙتی حکومت کوں۔ اوندا حل ایہو ہئی، میرا گھر آوݨ دا طریقہ ایہو ہئی کہ میں ونڄ کے آپ گرفتاری ݙیواں، کجھ عرصہ ڈھکیجاں، ڈھکیج کے ولا گھر آواں پاکستان۔ میں ایویں کیتا ہئی۔ میں ونڄ کے گرفتاری ݙتا ہئی، گرفتار جݙݨ تھیاں تقریباً میں ہفتہ 10 ݙیہاڑاں اتنا میکوں ڈھکی رہ ڳئے۔ اوندے بعد انہیں میکوں سفر کر ݙتا ہئی پاکستان۔ میں اوں تکلیف دے نال آیا، میکوں تکلیف ہئی، میں اتھاں وی آیا، میرا نظام آؤٹ ہئی۔ میں سئیں اتھاں اپݨے شہر ڈی جی خان دے وچ ہک معروف ڈاکٹر دے کولوں ڳیا، میں اوندا ناں نمی گھندا کیونکہ ہݨ اے ضروری نہیں اگر میں اوندے ہتھوں ٹھیک نمی تھیا تاں کوئی وی نہیں تھیندا۔ قابل کار ڈاکٹر ہے، چنڳا علاج کریندے۔ لیکن میں پہلے پہلے جیڑھی تہاکوں ڳالھ کر ڳیا نا، کملی نہ لا اکھیاں، میری کہانی ساری اوہی دے اتے۔ میں سئیں اوندے کولوں ڳیا، میں اونکوں اپݨا حقیقت ݙتے کہ ڈاکٹر صاحب ایویں ایویں مسئلہ تھیا پیا۔ میں سگریٹ دا حوالہ ہی ݙتے، میں کہ میں پیندا سگریٹ یا پیندا ہامی، گھٹائی پیا ہامی، اوں ٹائم پیندا ہامی، گھٹائی پیا ہامی، میکوں پتہ تاں لڳدا پیا ہئی پکڑیندی میکوں سگریٹ پئی ہے، مگر اے ہے کہ اتنا ہݨ جام کر ڳئے سسٹم کوں، ہݨ ساہ گھنݨ وچ تکلیف تھیندا پئے، ہݨ اٹھݨ ٻہݨ وچ تکلیف تھیندا پئے، ہر طریقے نال سینہ ٻدھا پئے۔ تو اوں سئیں میݙا ہک ایکس رے کیتے سینے دا، اوں میکوں سچے دور دی ڳالھ ہے، اتنی سچے دور دی وی نہ، مگر پراݨی ڳالھ ہے۔ اوں دوران اوں میکوں تقریباً 10,000 روپے the medicine لکھ ݙتے ہن، مختلف قسم دے اینٹی بائیوٹک ٹیبلٹ وغیرہ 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 وغیرہ۔ 15 ݙیہاڑاں ایکسی استعمال کر، 16ویں ݙیہاڑ ولا میݙے کول ول آ، میکوں ݙکھلاویں، کنڈیشن ݙیکھسوں تیݙی۔ او میڈیسن میں کھاندا رہ ڳیا، کیونکہ انہاں دے پین کلر ہن پئے، یعنی درد کوں مارݨ والے۔ میں او جے تک کھاندا ہامی تے میں ٹھیک ہامی۔ جیڑھے ویلے او میݙے گولیاں the time ذرا ہک تلے اتے، کیونکہ او پین کلر the time ہوندے گولی دا، 12 گھنٹے یا 8 گھنٹے، 10 گھنٹے جیڑھا، اوں کنے کراس تھی ویندا تاں آٹومیٹک درد تھیوݨ پئے ویندا۔ تو میکوں لڳدا پیا ہئی میکوں شفا کائے نہیں آندا پیا ایں ڈاکٹر کولوں، فائدہ کائے نہیں، انہیں دوائیں نال میکوں فائدہ کوئی نہیں۔ میں 16ویں ݙیہاڑ ولا ڈاکٹر دے کولوں ول ڳیا، ݙے حال ایکسی کیویں طبیعت؟ میں کہ ڈاکٹر صاحب او جیویں ہامی اوویں دا اوویں، فائدہ کائے نہیں۔ اچھا، اوں ولا میڈیسن چینج کیتے، ٻئے ݙتن سی۔ آکھیسی اے استعمال کر، تقریباً 15 ݙیہاڑیں دے ٻئے ݙتن سی، یعنی کہ تقریباً اوندا ایہو لمٹ ہے کہ میں اینکوں 2، 2.5، 3 مہینے تک گھن وینداں، میڈیسن ݙیندے ݙیندے۔ شاید کورس لمبا ہوسی ایں مسئلے دا، شاید لمبا پراسیس ہوسی، میکوں پتہ یا ہو سڳدے او ٹی بی ڈیٹیکٹ کیتی پیا ہووے، اور یعنی میڈیسن اوندے ݙیندا پیا ہووے، ٹی بی دے کہیں کوں ہو سڳدے چھاتی دے وچ ٹی بی ہووے یا اینجھا انفیکشن، میڈیسن ایہو جیہی ݙیو متاں ٹھیک تھی آوے۔ آہدا میں ٻئے 15 ݙیہاڑ اوندے دوائیں کھادن، پورا مہینہ کھادے می، مگر میکوں فائدہ بالکل ککھ دا کائے نہیں۔ میں اونویں ہامی، شام کوں سماں تے فجر کوں اٹھݨ the time ستا پیاں تے سکون ہے، کوئی درد تکلیف کائے نہیں، ساہ وی ٹھیک ہے۔ اٹھݨ لڳ ونڄاں، ایویں لڳدے پورا اتھاں ٹرک سینے دے اتے لاتے، اٹھی نہ سڳدا ہامی، درد ہے۔ میں کہ ایندے کولوں فائدہ کائے نہیں، فائدہ کجھ ذرا ہک آوے ول وی میں ایں ڈاکٹر دے کولوں کھڑ ونڄاں، فائدہ کائے نہیں، میں بہتر ہے کہیں ٻئے ڈاکٹر کول نکلاواں۔ پچھے ہک دوست میکوں ملے، اوں میکوں مشورہ ݙتے، آکھسی یار ایں ڈاکٹر کوں چھوڑ، سرکاری ہسپتال دے وچ ہک ڈاکٹر ٻہندا اوں ٹائم۔ ہݨ تے کیونکہ او عمارتاں ترٹ ڳئن، ہݨ نقشے چینج تھی ڳئن، ہݨ میکوں نہیں پتہ کہ او ڈاکٹر رہ ڳئے یا نہیں رہ ڳیا۔ مگر اوں ٹائم بالکل ایمرجنسی دے سامݨے پچادھی پاسے اتھاں پراݨی عمارت ہوندی ہئی، ایندے وچ ٻہندا ہئی شام دے شام ہک ڈاکٹر، ضعیف العمر ہئی، ٻڈھڑا ہئی شودا۔ مگر شفا اللہ جیندے ہتھوں ݙیوے اتھاؤں آ ویندے۔ میں سئیں لڳا ڳیا اوندے کولوں، ایکس رے وی چاتی ڳیا میں جیڑھا اے ڈاکٹر کیتی کھڑا ہئی، تے ایندا میڈیسن دا جیڑھا ایہو ہئی لسٹ ہئی، میں اے وی چاتی ڳیا میں۔ ڈاکٹر صاحب میں اے میڈیسن یوز کیتن تے اے میݙا ایکس رے، مسئلہ میݙا ایہو ہی ہے۔ او ایکس رے کوں ایویں لائٹ توں کر کے ݙٹھے، آکھیسی ٹھیک ہے، تیݙا سسٹم میݙے سمجھ اچ آ ڳیا۔ اوں میکوں ترے قسم دے گولیاں لکھ ݙتن کہ ہک یار آکھیسی نرنیاں کھاویں ناشتے دے پہلے، اے ݙو ناشتے دے بعد کھاویں، ترے، چار ݙیہاڑیں دے، چار ݙیہاڑیں دے گولیاں استعمال کر، پنجویں ݙیہاڑ ولا آن میکوں ݙکھلاویں، ترتیب کیا ہے ولا ݙیکھساں مزید۔ اگر فائدہ آ ونڄی تے نہ آویں، جے تکلیف ہووے تے ولا ول آویں، کیونکہ او سرکاری ڈاکٹر ہن، او اتنا ایں کوں نہیں آہدے پیشنٹ کوں کہ یار توں بار بار آ، بار بار آ۔ جے پرائیویٹ ہوندن کجھ او آہدن، علاج وی ولا آہدن پراپر چلے تے اساں ایندا علاج کریندے پئے ہیں، ساݙے ہتھوں شفا ایں کوں ملے، ہر ڈاکٹر دی ایہا کوشش ہوندی ہے۔ مگر اوں میکوں آکھے بس توں ایہ میڈیسن استعمال کر، انشاءاللہ تیکوں آوݨ دی ضرورت نہ پوسی، جے ہووے تکلیف تے ولا ول آویں۔ اور اے میڈیسن وی تیکوں سرکاری ہسپتال وچوں فری ملسن، تیکوں ٻاہر گھنݨ دی ضرورت کائنی۔ پرائیویٹ ڈاکٹر تقریباً میکوں 18، 20 ہزار دے دوائیں ݙتن، مہینہ میں پورا کھاندا رہ ڳیا۔ اگر ایں سن کوں سمجھو، اگر تساں ایہو لاؤ، 2013، 14 دی ڳالھ ہے، 10 سال پہلے دی، 2014، 13 ایویں۔ اللہ عالم 15 ہووے، وݙی ڳالھ نہیں، مگر ایویں ہے یار، ہݨ میں لکھی تے نہیں ودا، تہاکوں میں حال ݙیندا پیاں۔ جیڑھے جوان سگریٹ پیندے ہن یا پیندے ہاوے، یا کوئی مسئلہ ہے تے اوندے متعلق تہاکوں میں ݙسیندا پیاں۔ ادا اوں میکوں ݙتے ہن گولیاں، میں او گولیاں استعمال کیتن چار ݙیہاڑاں۔ چار ݙیہاڑاں جیڑھے میں او میڈیسن استعمال کیتن، میکوں نہیں پتہ میکوں کیا تکلیف ہئی، کیا مرض ہئی یا ولا اڄ ہݨ تھیسی۔ مگر اوں ڈاکٹر میکوں ہک نصیحت کیتا ہئی جو سگریٹ چنڳی شے نہیں، ایں کنے پرہیز کر، تیݙے کیتے فائدہ ہے، سگریٹ نہ پی۔ میں اوں ٹائم سگریٹ ہی چھوڑ ݙتے۔ کہیں کہیں ویلے چس چا گھندے ہیں، ہک داݨا کتھاؤں مل گھن گھدا، پی گھدا، مگر ڈبی رکھݨ جیب دے وچ چھوڑ ݙتے میں اوں ٹائم کنے۔ اے تہاکوں میں اپݨی ریئلٹی ݙساں۔ ولا اے ݙوجھا ڳالھ سعودی، سعودی دے وچ شملان ہے۔ شرط تہاݙے نال لیندا پیاں، گھوڑے کوں پلاؤ، اگر موقع تے نہ ڈھائے تے ولا ڳالھ کرے۔ شملان، کیونکہ گڈ لیف یا مالبورو تے اساں نہیں سے گھن سڳدے، اساں پیوݨی شملان ہے یا کیپٹن ہی مل ویندے، البتہ پاکستانی نیندن اتھاں۔ تے میکوں سرکاری ڈاکٹر کنے الحمدللہ شفا ٻیٹھی، شفا کتھاؤں وی مل سڳدے۔ اے ضروری نہیں مہنگی توں مہنگی جا توں ونڄ کے علاج کرواؤ تے مطمئن رہو یار، اے ڈاکٹر اتنے مہنگے میڈیسن ݙیندا پئے، اساں ہر حال ٹھیک تھیسوں، یا اے ڈاکٹر ٻہوں کمزور، ہلکے، سستے میڈیسن ݙیندا پئے تے اساں انہیں دے نال ٹھیک نہ تھیسوں۔ تے اے میں پہلے پہلے جیڑھا تہاکوں ݙوہڑا سݨا ڳیا ہمی، کملی نہ لا اکھیاں، اے خان تے خان ہوندن اچیاں دکاناں تے۔ سمجھ ڳئے سو، آپ سو سمجھدار ہی وے سارے دے سارے۔ گپ شپ ہئی تہاݙے نال لائی سے، ریکویسٹ آخر اچ ایہو کیتی ویندے، یوٹیوب دے چینل کوں چا کرو سبسکرائب، نال آلی جیڑھی گھنٹی ہے، ایکوں دبا چھوڑو۔ چلو ساݙا بٹ گپ جیڑھے ویلے آوے یوٹیوب تے، تساں سب توں پہلے اوندے تک پڄ سڳو یا تہاݙے تک او پڄ سڳے۔ درخواست ہے تہاݙے بھراویں کنے، سارے کنے، اگر تساں میݙا اے ویڈیو ݙیہدے پئے ہو ٹک ٹاک تے، میݙی I D چا کھلیسو، تلو ݙیکھسو، بالکل یوٹیوب میں مینشن تھئی کھڑی ہے۔ زور ݙیسو، سدھا میݙے چینل تے لڳے ویسو۔ دبا چھوڑو، کیا تھیندے؟ اگر یار تہاݙا پیسہ لڳدے تے شرطاً تساں میکوں ݙساؤ، میں تہاکوں ݙینا۔ جے نہیں لڳدا تے کر چھوڑو، کیا ہے؟ اے نال ساول ہی ݙیکھ چھوڑو، ماحول ہی ݙیکھ چھوڑو، کیا سکون آندے روح کوں، قسم ہے، سچ پچھو تاں۔ پرندیاں دی چہچہاہٹ ہے، خوبصورتی، ڳالھ ٻئی ہے پاکستان دی۔ سو خوش رہو، ٻہوں جلدی نویں گپ شپ دے نال آ ویسوں تہاݙی خدمت دے وچ انشاءاللہ۔ اللہ نگہبان، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ حافظ۔